دو لبز قاضی ءَ انچو پہ دیم رد نہ کتہ۔ اے پیر مرد ءَ نمیرانیں داستانے گوں۔ مروچیگیں مئے ویڈیو مبارک قاضی ءِ زند ءُ آئی ءِ ازم ءِ بابت ءَ انت۔ بلوچی زبان ءِ تہا اے وڑیں شاعرے نیست کہ آ وتی زند ءَ قاضی ءِ کچ ءَ نامدار بیتہ۔ مبارک قاضی 24 دسمبر 1956 ءَ کاہدہ امان اللہ ءِ گس ءَ ودی بیتہ۔ واجہ مبارک قاضی ءَ وتی بنکی وانگ ءُ زانگ تاں 10 جماعت ءَ پسنی ءِ ہائی اسکول ءَ در برتگ۔ میٹرک ءَ پد 1972 ءَ واجہ پہ گیشیں وانگ ءُ زانگ ءِ ہاترا کراچی ءَ ماں سندھ مسلم کالج ءَ روت۔ واجہ مبارک قاضی نگیگیں جاورانی سبب ءَ دیم ءَ ونت نہ کنت ءُ پسنی ءَ واتر بیت ءُ وتی پت ءُ پیروکی کار دکانداری ءُ بیپاری ءَ دزگلائیش بیت ءُ 6 ماہ ماں بلوچستان ءِ فشریز ڈیپارٹمنٹ ءِ لیبارٹری ءَ لیبارٹری اسسٹنٹ بیت۔ واجہ اکرم صاحب خان زرنوشت ءِ پیشگال ءَ نبشتہ کنت کہ 1977 ءَ تاکبند لبزانک ءَ قاضی وتی اولی شعر پوچی وئیں پہ خاک جہاں کا کمیت ءَ شنگ کنت ءُ لبزانکی پڑ ءَ کئیت۔ 1978 ءَ قاضی یک رندے پدا وانگ ءُ زانگ ءِ ہاترا کراچی ءَ روت ءُ انٹرمیڈیٹ ءِ چکاس ءَ پاس کنت ءُ بی اے اردو آرٹ کالج ءَ داخلہ زوریت ءُ ہمے دوراں قاضی ءِ حب ماں لبزانک ءُ شاعری ءَ گیش بیت۔ ہمے نیام ءَ مارشل لا ءُ سیاسی چست ءُ ایراں قاضی یک سالے ماں زیارت ءِ مچ جیل ءَ دیم دئیگ بیت۔ 1983 ءَ قاضی بی اے ءِ چکاس ءَ سوبین بیت ءُ 1984 ءَ پہ گیشیں وانگ ءُ زانگ ءِ ہاترا یونیورسٹی آف بلوچستان شال ءَ داخلہ زوریت ءُ اودا انٹرنیشنل ریلیشن وانیت۔ اے وہد ءَ قاضی ورنا ءُ وانندہ گل ءِ سروکاں چہ یکے بیت ءُ بازیں سیاسی ءُ لبزانکی دیواناں گوں ہوار بیت۔ 1986 ءَ ایم اے آئی سرجم کنت ءُ وتی بنکی ہلک پسنی ءَ واتر بیت۔ پسنی ءَ واجہ مبارک قاضی گوں منیر مومن ءُ اکرم صاحب خان ءَ ہوار بلوچی لبزانکی شنگکاری مجلساں جوڑ کنت ءُ لبزانکی کاراں دیما بارت۔ 1987 ءَ ماں پشر ہاربر اتھارٹی ءَ ڈائریکٹر آف فائننس ءِ عہدہ ءَ گیپت۔ 1988 ءَ غزل آرٹ سوسائٹی ءِ ازمکار لبزانکی گل جوڑ کننت کہ آئی ءِ کارمستر واجہ مبارک قاضی بیت۔ 1988 ءَ واجہ مبارک قاضی سرکاری ٹریننگ ءَ فلپائن، انڈونیشیا، تھائی لینڈ ءُ سنگاپور ءَ ہم روت۔ 2007 ءَ سرکار یک رندے پدا واجہ مبارک قاضی ءَ 6 ماہ ءَ ماں تربت ءِ جیل ءَ بندیگ کنت۔ بلوچانی پدمنتگی بہ بی یا کہ کوہ تلارانی زیبائی، چوشیں چیزے نیست کہ قاضی ءِ شعراں چہ نہ گوستہ۔ بلوچستان ءِ دہکان ءَ بگر تاں وانندہ، ہرچ طبقہ ءِ مردم قاضی ءَ دوست دار انت۔ گشندہانی دوستیگیں شاعر ہم قاضی انت۔ پمشکا نگدکار قاضی ءَ بلوچانی عوامی شاعر گوشنت۔ واجہ مبارک قاضی ءِ ہشت شعری کتاب شنگ بوتہ کہ آیانی نام چو اے وڑا انت: زرنوشت، ہانی منی ماتیں وطن، چولاں دریا یل داتہ، منی آدے گم ءِ کسہ، مرگ پہ کدواں رپتگاں، جنگل چنچو زیبا انت، شاگ ماں سبزیں ساوڑاں، آپ سماک ءَ جتہ۔ ءُ واجہ ءِ دگہ یک کتابے کہ آئی ءِ نام باریں منی باری کجام انت، آئی ءِ تہا واجہ ءِ نبشتانکاں کہ یکجاہ کتگ انت۔ واجہ مبارک قاضی بلوچستان ءِ یک نمیرانیں شاعرے۔ وتی دوستانی شگان ءُ گم، وتی دژمنانی بد ءُ ستم۔ چشیں قاضی یے کہ مبارک انت، پدا مشکلیں کہ ودی بہ بی۔ ما شمئے منتوار ایں۔ مئے یوٹیوب چینل ءَ سبسکرائب بکنت ءُ ویڈیو ءَ لائک ءُ شیئر بکنت۔ سلامت بات ئے۔